مانا ما مانكا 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 معاه مدينة مانكا مدينة مانكا السلام عليكم ورحمة الله وبركاته صحابتك حرة ولكن بابجي كل إلا سنقط ونكسر ولي بحيسي حماسات كلو قار وضع له أصحابتك بابجي سود بابجي والله كم فيرس هذه يوتوك بابجي كل إلا بكدرتي والله إنه كسو إيه جي والله صحابتك ودرت محيطك كل إلا بيوتوك كهذا اللي كدرسه أني مل بفرق كلي لب إكسنا. أصلاً كلي لب تام قارب. ميجار اسمع غانا. ما هي نتام هاي هاي وذا. هاي كلي لب. أنا لو نكاس وقيلي يعني يوم. كلي لب ونعبيان. هاي. أبجي خيالي. أديان. فيديو فين ما أنت حواي تلمام مشان حكوا هنا أكثر فنانين يو حكوا حكوا هنا ملح. ملح ملح بينا. ملح. أكثر فنانين ملح أوكي. أوكي. بركة. سؤال ما حد ايه جي ميسيني واتس اب قد جي ميسيني ما غير تامر قد تبغى دور وادهم هاي اي اوكي لدينا عبلاوا سيمون كابتن عبلاوا جيسون هذا في فيديو ساي انا لا يعرف انه في ريس اسعد هو في كره كل هو اركا انا اه اسعد هو اركا فنان مقدشو اوكي يونو قبصار تواكمي انت الكيك الجبنتا الك دبر الك دبر اوكي فنان قبصار الكتبر شادي شرف يا سو قصي ولا ديل هاي كرو
مدحوين مياه انتنا معها من اهنجرين اوكي هل مرسادس وعلي صح وافهمي دانت قوشي سوادني على ان ايرغا سكرت وكسا وكسا يا وكسا دانت قوشي سو على هذا تمام ها ورلوادو كوغوليستي ان كان حاروا نيو مر ان عاق اسكو بخنو اني اسي يا عاق برستو كدين هو مقلا ور كو وعا بس داني اني اد حاروا هل مر ان عاق ان اسكو بخنو برست لاس من كان مدح وينا برست مفعنا بس كديرنا اسا ديغا بس لو ودي نعمو اه اسا ديو اوكي انت مجو وطن كاس سجرا بوجميس توي اتورو بحات لي استديو انا وقصد يجلس انا حدا بسانتا عشان انت بنجلك سيت ولا لا بس بص ما يحرينو صح اوكي هاي هاي واحنا نكوت المام وياي هاي اتور واي ها اوكي غوفندي ابا غادي كدير اتور كل غاو ما بجرب اتور هندي غوفندا او غاوين اي شاروخان اوكي وهايا وهايا كوسو وهايا وهايا اوكي ضيع ضلمرش سابو كاستي يا سابو اي معناها ها تنتقل وين انا والله انت دي ساعات وين محبس يا عندي ساعات وين دوم انا امريكا نمبر كيسا واو ودينا اها ودن كاسو جرا اتور واي أنا أريد كل شيء سعو مع الجماعة مال شقينا معنا إن أراك بريا دي هل مر الجماعة قولي ما ولا المي الجماعة نن معنا أنا وأسكن استأسك المي خصوصية ولا كوسكوس بدنا هاي ولا أنا قلت هاي بس هني كشك كابتن بارا
kaase dhaayaan markii ku xaalay laga raba adu istaagay mid mid soo diray calwasha ka dhay bisade waa qosla markii in sanna qada halka mar bis kinko gurcuni dareer ka socdo Atoro ay. Ana tuugma ku dhay ko atoro la ku dhay. Atoro. Dareer. Ha. Ha ka wadasan. Ana ok. Had ku eli. Qaabka macna qaabkiisa oo hal mar. Okay. Af kees ku wareegso waxaana hadduu wareegsado wareejiyo. Suk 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 maya. Wareejiyo waqtiga uu dhacay. Suk filankii atora bisbas ku wayna. Magaciisa Abu dibaca waxa. Balwan balwan. Dibaca maana suk balwan bisbaska. Okay. Mishay. magii sabariyay bisbas ku adreemna ator dareeray kaas la ka jiray filinki wankan markana rashka wa isku ooya kaas hay kan saamo ku dhashay oo yelo saa ee waraaqad ku aragnayna oo kristo amaa okay fanaan u binlo eh tin male okay okay wahaya wahaya iskalaaji suniga obobsiina obobsiya iskalaaji miya iskalaaji waa maxaa ku faan iskalaaji inta tilmaanta aku tilmaan bas xiir waay dadka iswaalan ma marko heesa ha anka kulan dulan wadaagno kulan ciidan wadaagno tawalaagniyo sander sander alol weyn bahari suk bort gabar miya ha okay san dheere leedahay ha ha inta ma joogto haga ha waa boodi ka aad ma jiree ka alwasho waa xarti ma kooda okay waa fahmi okay, nuna dhashay.
gabar fanaan cunug dhashay waddankaas jirto waddankaas farxii kow yar waa duqoodi farxii fiska abuulikan waa ka badin ooyaano maya sugad macaa gabadhan oo qabo hadday dhashay sharm boy naagta qabo magaceed magaceed an ma kuu sheegay maana ma maanka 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 maxaa madiina maanka madiina maanka madiina maanka maxaa oranata madiina maanka abo magaceed maanka maanka maxaa an waa shee sharm boy naagtiis waa maxaahay sanii badan malyuun maanka madiina malyuun maxaa islaama markay madiina maanka wallahi ina yeel ciyaartan asxaabta macna ah soo gooyaan maya madiina abootada ayada sidaabka abuulkeed ma la dhaho malyuun maanka waa gooda abo malyuun iyo madiina maxay isdhaamaan maxay isdhaamaan ma isdhaamaan an maanka hataa fiir waa shee maanka dhahay maxaa maanka nin allah maanka intuu jun ana saaxiibkeen meyno maanka maya maya ciyaartan khayaan waay ayay ninkaana maxaa hal xab asidaana siisiye aan ciyaartan dooda ka qabaanayo magaceeda ii wareeri maxaa madiin ma dheeriya garmuule atooriyaasha hore miya kuwii hore waan dheeriya cal dheer atooriyaasha roo ku fahmina atoor kal dheer ma jiro yaa kaloo dheer malyuun maanka dooda ka qaba ani madaxweyne okiyaale jaakad garwaati shaarbo okay tinta aje camal okay gar madaxweyne gar leyaan waxaa le waay kii tomaninka maxaa ninkaas yaqay madaxweyne oo gar lehaan kii oo ruuti la marsaa maxaa laahay cadka oo farmaajo maxaa farmaajo allaa sheekadii hadda wadaane anigu quuni xirada ma yeelay de maxaa idinka niyaway maxamed cabdullaahi farmaajo maxamed abdillaahi farmaajo adi okeyaala u baahan tahay maya ujeeda qaabkiisa macnaa waxaa rabaa inaa oo aan istiru wax ma ku tilmaamayo hadda bilaabaa kiskiskis no yeah okay markaa dhooy macnaa gabagabada le yeah me dhooyaa no
أوكي. ما مسموعنا تورس عرفنا مع باي وجنبينا علي اصل علي كده هل لو بس اكو يدنا جعل ميا اما دغاليهم وا علي شاروخان فينك كويلا كان شكو او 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 غربنت روسو كماينو اوكي وجنبيا مستا غربنت خطر عنو غاز ما أصغيرهم لما هانو. لما أنا. جرس خوا. نن جر خوا على الوين. فنا على الوين إيه فنا على الوين. فنا على الوين قوم على وين؟ هاي. أنت مجوا حاجة سجرا. فنا على الوين او غير قبو فنا على الوين او غير قبو على تين عمل مي علوش اذا مليت دال مريارة. لاستي واي. أنا أقسم لك تتم قم دال ما دال. أكو خرينو. خلاص بس هاست المانس ما دربنا. قل لي بفن. تنها تنتك سيف ملا تنت دو بح ما قبل لي لا عادي وهلاك المبرب. حس الشيخ محمود ضل حرية بلقى اسمع عدية القى عيارته وحي يقول اماني كابتن بارا وانتظب كيسة دي مايا ما كيسة فيري عيارته مبريت جباية هذي قوش هذا اللي يقول لك لو كنت حنا مايا مايا مالهن مليون مانك ما عن ايو غياما ولا شيء ما قاعد يقن بي محا هاي شيء لحي تضوى انا اكنيو مليون مانك وانيو هاي حتى فيري قفك وكابتن فيري نيو نكان قفت حتى فيري هادو واحد قرت ساد عليه هادو بي حتى شرم بو حاس كيس واحد هاي حتى محا ما قاعد قفك ما قاعد قفك يا بدي هذه هل بو انت وحكو بدي كابتن بارا ادريس كا عيارة ليه اوكي مايا مايا كوسو قرا عيارتان والو علينا كابتن ما بدنا ادريس كو واحد بو كشيغي والو علينا حتى سو قرا والو علينا عيارتان اوكي ها محا واشي محا مدين ايو مليون محا اسلاما مدين لم ولا لي ومحا لم ولا المهن ادي هذا مسكي داوشينا دا الا انت سو قرتي وانا ما علينا فيديو فيديو حو انت كل دون حاجه كده كده سياسي نو تقول باي باي